دگہ پڑاں بچارے تو بازیں بدلی بوگیں، بلے ما گوشیں اے رفتار، اے ترند بی، گیش بی۔ تو لازم مردم موقعانی سرا فائدہ چست کن، مرچی سوشل میڈیا، انٹرنیٹ دور ایں، تو ایشی ءَ چہ دنیا ءِ سیاست، دنیا ءِ حالاتاں سرپد بے، وتی چکانی توکا ایجوکیشن، زانت، علمی حوالہ تو بکنے تو بازیں معاملات دیما کیت ایں، بلے اے وڑیں فکر الما بہ بی۔ واجہ انچو کہ مئے موضوع کمیونٹی ئیگ ایں، کمیونٹی توکا زور است ایں۔ دنیا یورپی لہتیں انچیں ملک اَنت کہ آ کمیونٹی ءِ طاقت ءَ چی یا کمیونٹی ءِ زور ءَ چی، وتی وزیراں، وتی میئراں چی، وتی مہلوک ءَ چی کار کنگا یا وتی کمیونٹی ءِ جہد ءَ چی چندہ ءِ دروشم بی کہ وتی معاشرہ ءِ توکا بازیں تبدیلی۔ تو کمیونٹی ءِ طاقت ءَ چی وڑ گندے؟ جی۔ ڈاکٹر صاحب، ما یک گپے ترا گوشاں کہ ما وتی چاگرد ءَ، ہاں۔ مئے وتی چاگرد ءَ۔ ما وتی چاگرد ءَ چیزاں بچاریں۔ ما گوں یورپ ءَ کمپیئر نہ کناں کہ یورپ ءِ کمیونٹی انچو پاورفل ایں، آ وتی کلیں کاراں کت کن۔ اودا یورپ ءَ کہ ہرچی عوامی ایشوز باں، عوام کہ آئی ءَ را پریزنٹ کن، ریسپانس، زیادہ ایجوکیٹڈ ایں، آئی ءِ توکا زیادہ اے ٹیلنٹ است کہ چیزاں دیما بہ بر۔ تو ما نسبتاً ما چراہاں چہ مئے کمیونٹی باز بیکورڈ ایں۔ بیکورڈ ایں۔ اور انوں من بنندیں وتی کمپیئر گوں یورپ ءَ بکیں، اے کم منی، نہ مقابلہ نہ، مئے واسطہ ماڈل است اَنت۔ ماڈل مئے توکا است اَنت۔ بلے من گوشاں ما وتی ماڈل حساب ءَ۔ ما اگاں ہمے چیزاں بچاریں، مطلب ہمے گوشت کہ گوستگیں 10 سال بلوچستان چہ مرچیگیں بلوچستان ءَ مختلف بوتگ۔ مختلف بوتگ۔ مروچی منی چک اسلام آباد ءَ وانگاں، شیم شیمیں کالجاں۔ مرچی منی چک پوسٹ گریجویشن کنگانا، مرچی منی چک یونیورسٹی ءَ وانگانا، مرچی منی چک سی ایس ایس وغیرہ کنگانا، ساری نہ کتگش۔ یعنی ایجوکیشن ءِ ہمراہی ءَ بلوچ سماج تبدیل بوگا۔ بلے اے سماج ءَ ایکسلریٹ کنگا ما ہمینچو گوں نرمیں لہجہ بگوشیں، ریاست ءِ یک میجر کردار۔ ہاں، لازم۔ ایکسلریٹ تک آئی مکاں، تو تہنا فرد اے چیزاں دیما برت نہ کن۔ مانا تو مئے سہیل صاحب ءِ مثال دا۔ سہیل صاحب ءِ کرا آ ریسورسز بوتگاں کہ آئی لائبریری اسٹیبلش کت۔ نہ، باز سیکرٹری کرا ریسورسز بوتگ، بلے کسا کار نہ کتا۔ باز منسٹر کرا بازیں ضروری بوتگ، کسا کار نہ کتا۔ اے وڑیں معاملات ہم بوتگ جتا سر۔ ہاں، اے اصل فردانی توکا ڈفرنس تو ہست ایں کہ درستیں فرد برابر نہ ایں، کسی سوچ ہم دگر۔ نوں ما ہمے گوشاں کہ ساری ہم ہمے سنگت کہ پولیٹیکل فیلڈ ءَ بوتگاں، بی ایس او توکا بوتگاں۔ اے گپ چو مناسب نہ ایں۔ ما کل قوم پرست بوتگیں، قوم دوست بوتگیں، درستیں چیزاں ما کتگ۔ بلے مرچی کہ ما اگاں سی ایس ایس آفیسرے بوتگاں، من مینٹلٹی چینج بوتا۔ ما آ سوچ کہ ڈیورنگ ایجوکیشن، ایجوکیشن ءِ ہمراہی ءَ من جتا، بلوچ دوستی، بلوچ محب وطن، اے وڑیں چیز، اے سوچ نوں کم بوتا۔ نوں من کہ کلائنٹ منی کرا کہ، مردم منی کرا وتی کارا کہ، سوری ٹو سے، ما آئی اکنامیکل اسٹیٹس ءَ چاراں و ڈیسیشن زوراں۔ اے بلائیں پرابلم اے۔ مئے ہمے مردمانی توکا اتکا، اے مارا زیادہ نقصان دیگا ایں۔ بلے انچو کہ ما گوشیں کہ وقت ءِ ہمراہی ءَ گوں اے چیز ختم باں۔ اے ہرچی کہ مان بر فرض کن مرچی فنڈ منسٹری ءِ دستاں، سیکرٹری ءِ دستاں۔ بلے سیاسی شعور کہ دیما رو، ایجوکیشن کہ دیما رو، اے کلیں چیز مجبور ہم پدا ادارہانی دستا کاہاں۔ ادارہ پدا سپروائز کن، آنا شہمیں گورنمنٹ آنا سپروائز کن۔ وتی مرضی ءِ گورنمنٹ نہ بی، ہر کتے کہ شہمیں الف بے مزاں، و مزاں ایجوکیشن مانا چی۔ مگو افسوس ہے اسے کہ بازیں ایسے بوتے، ایسے ما بازیں اسکول جوڑ کتن نا۔ ایک ہائی اسکول نہ ماڈل کتن نا۔ نوں مئے اسٹینڈرڈ اے بوتن، بلے اے چیز تبدیل بوگا نا آستہ آستہ۔ سماج دیما روگا ایں، بلے سماج ڈیولپمنٹ واسطہ یقیناً فردانی یک بلائیں رول۔ بلائیں رول ہے۔ اے فردانی ڈیولپ کرنے کے واسطہ فرد وتی محنت، سوسائٹی توکا مختلف چینجز کہ آگانا آنی آبزرویشن اور socio economical condition, socio economical condition کہ استاں، اے ہم بازیں اثر دار۔ ادا بدقسمتی ہم ایشی کہ ہم کرپشن ہے یا اے فلان ہے۔ ادا یک اگاں سہیل رحمان وڑیں دگہ مردم اگاں جوڑ بی بی، تو مئے ایندگہ آئی ءَ را آئسولیٹ کناں، چین کناں، کہ اے کاری مردمے نہ ایں، چین نہ کن، ایشی پوسٹ ءَ ڈی سیٹ کناں۔ ڈی سیٹ کناں، آئی ءَ را ہمیچو ڈپریس کناں کہ پدا اے وڑیں گوم مہ واریں۔ سسٹم ءِ خلاف ءَ مرو۔ سسٹم ہر چوٹا چلگا نہیں، ہمائی بلی چریشی چہ بغاوت مکن۔ بغاوت مکن۔ ہر کسا چری سسٹم ءَ بغاوت کو، آئی آئسولیشن ءَ برا، آئی نام گنوک بیرے، بلے آئی کڈو لائن جننتے، آئی جست دکنتے۔ بلے اے مایوسی ءِ گپ نہیں۔ ما ہمیچو زیادہ چین بکناں، بلے ما اے گپ ءَ مناں کہ ما آستہ آستہ، آستہ آستہ ما دیما روگانو، اور بلوچ سماج دیما روگانے، بلوچ سماج دیما رو، اور فردانی کردار روز پہ روز ہمیچو زیادہ واضح باں، مئے سوسائٹی صاف بوان بی۔ باز جوان۔ جی شرف داراں، وقت ءِ ہمراہی ءَ لازم مزنیں بدلی کہ ایجوکیشن بہ بی، یا سماجی ترقی بہ بی، معاشی ترقی بہ بی، وقت وقت ءَ پدا دنیا ءِ توکا ہمے ڈیولپمنٹ کہ بوگاں، آئی اثرات معاشرہ ءِ توکا آگاں۔ بلے مئے واہگ ایں، خواہش ایں کہ مئے معاشرہ ءِ توکا اے تپت رفتار ترند بہ بی، گیشاں چہ گیش بہ بی۔ تو واجہ مجید جان، تئی وکالت پیشہ ایں، تو پیش زمانگا فیمیل یا جنک وکیل نہ بوتا، بلے انو بلوچستان ءَ یا بلوچ جنکانی مزنیں کچ و کساسی ہستیں، وکیلانی کچ و کساس انچو نہ بوتا، مئے بلوچ معاشرے توکا اے ہم زیادہ بوتا۔ تو اے فیلڈ ءِ لاء شعبہ ءِ توکا چے وڑیں ڈیولپمنٹ گندگا ئے؟ جی۔ ڈاکٹر صاحب، ادا ایش انت کہ مئے تربت لا کالج کہ جوڑ بوتا، اودا ایش انت کہ مئے باز فیمیل وکیل، اودا مطلب ایش انت کہ آ وانگایاں اور انو مئے تعداد کہ ما یک ہچبار گوشیں تقریباً 200 ءِ قریب ایں۔ جی۔ آئی توکا تقریباً 70، 80 مطلب ایش انت کہ جنی آدم رجسٹر ایں۔ ہاں۔ اور ڈیلی تقریباً 25، 30 ءَ چہ زیادہ کایاں وکالت ہم کناں۔ ہاں۔ مطلب ایش کہ مئے، مطلب ایش کہ تربت چہ دگہ، مطلب ایش کہ ہمینچو کہ بلوچستان شہر ایں، ہاں۔ آودا چہ مطلب ایش کہ سک دیما ایں کہ مئے انچو مطلب ایش کہ زالبول کے او قانون بالادستی ءِ واسطہ اور مخلوق ءَ انصاف دیگ ءِ واسطہ، مطلب ایش کہ آ وکالت ءِ فیلڈ ءِ توکا اتکا۔ ہاں۔ اور مطلب ایش کہ اے وا حقیقت ءِ گپ اے کہ یک اگاں جنی آدمے تعلیم یافتہ بی تو پورے خاندان ءَ را مطلب جج لیول، ہائی کورٹ ءِ جج، پراسیکیوٹر، مزنیں کچ و کساسے ءَ ادا بوتا، ساری نہ بوتا۔ انوں ایش کہ ہائی کورٹ ءِ حوالہ ءَ ایڈیشنل ایڈوکیٹ جنرل۔ اے حوالہ ءَ چہ بھی مئے مطلب ایش کہ بلوچستان ءِ وکیل ہاں، آ مطلب ایش کہ باز دیما آیاں۔ ہاں۔ اور اے گپ ءِ توکا اگر ما فخر محسوس کناں کہ مئے بلوچستان اولی صوبہ ایں کہ اودا چیف جسٹس یک جنی آدمے بوتا۔ ہاں۔ اور دنتا مئے سائیں صوبہانی توکا چیف جسٹس دنتا جنی آدم نہ بوتا۔ نہ بوتا۔ اور اے گپ مطلب ایش کہ مئے بلوچ معاشرہ، بلوچ شعور ءِ حوالہ ءَ چہ اور اجتماعیت ءِ حوالہ ءَ چہ ما گوشاں یک مزنیں چیزے کہ مئے بلوچستانیانی توکا آ برداشت و قوت اور اجتماعیت ما گوشاں چہ گیشتریں نسبتاً چہ تیوی صوبیاں چہ۔ جی۔ نوں اے حوالہ چہ ایش کہ اے کہ مطلب ایش کہ ما چاریں کہ اے مئے معاشرہ یک مزنیں امیدے۔ ہاں۔ مطلب ایش کہ انوں مطلب ایش کہ وکالت اور قانون اور وکیل مطلب ایش کہ آ آئین ءِ بالادستی ءِ واسطہ، انصاف ءِ واسطہ، مساوات ءِ واسطہ آ دیما رو۔ ہاں۔ مطلب ایش کہ اسلام ءِ توکا وکیل ءِ معنی ہمیش کہ کارساز ایں نا۔ ہاں۔ نوں آ ہمے حوالہ چہ مطلب ایش کہ آ باز مطلب ایش کہ اے فیلڈ ءِ توکا سک باز ترقی بیگا اور دیما مارا یک شریں مستقبلے مئے مطلب ایش کہ تربت ءِ مکران ءِ بلوچستان ءِ یک شریں مستقبلے گندگ پیداک ایں کہ ہر کس وتی مطلب ایش حق حقوقاں بزاں اور وتی قانون ءِ بارو ءَ آئی ءَ را، مطلب ایش کہ آئی ءَ را زانت بہ بی گڑا آ باز مسئلہ حل باں کہ آ وتی حقوقاں گڑا آسانی ءِ سرا گپت کن۔ باز جوان۔ جی شرف داریں اشکنوک و چاروکاں، ما گپ مجلس کنگا اجتماعی سوچ، اجتماعی توکا یک فرد ءِ کردار وتی جاگہ اہم ایں۔ بازیں انچیں فرد آں، مثلاً میر گل خان نصیر بوتا، یک مزنیں نامے بوتا، تاریخ نویس و شاعر و محقق و احوالکار و سیاستکار، مختلفیں عہدہ بوتا۔ عبداللہ جمالدینی بوتا کہ بلوچی ڈیپارٹمنٹ بلوچستان یونیورسٹی ءَ پچ کتا، یک بنیاد۔ سید ظہور شاہ ہاشمی بوتا کہ بلوچی ادب ءِ توکا یک کردارے بوتا۔ و ہمے فرداں پدا اجتماعی حوالہ ہمینچو کار کتا کہ اجتماعی حوالہ اکیڈمی ءِ کردارے پیلو کتا۔ بلے فرد ءِ وتی یک بساطے، طاقتے، ادارہ ءِ وتی یک پاورے، ادارہ اکیڈمی ءِ دروشم ءَ بوت کن، یا سیاسی پارٹی بوت کن، یا سماجی پارٹی بوت کن، یا ادارہ بوت کن۔ تو لازم دیمترا پدا ہمائی گوشی ضرورت است۔ واجہ انچو من گپا اتاں کہ بازیں مئے کردار کہ آہانی وتی یک بلائیں حیثیتے بوتا، معاشرے توکا آہاں ڈیلیور کتا، داتا کتا، ادب شعبہ بی، سیاست شعبہ بی، مثال بازاں نوں کہ من داتاں۔ بلے پدا ضرور فرد ءِ ہما طاقت کم ایں، ادارہ وتی بنیاد ایں۔ مقصد گپ ایش کہ ادارہ سازی، چیچو اہم ایں، و ادارہ مضبوط کنگ، ادارہ جوڑ کنگ، کجام بھی ادارے بھی؟ ڈاکٹر صاحب، ما اے گوشاں کہ انچو تو گوشگا نہ، بغیر انسٹیٹیوشن چیزانی پروموشن سخت گران ہے۔ گران ہے۔ ادا میڈیکل کالج جوڑ بوتا، بلوچستان یونیورسٹی جوڑ بوتا، اور اندگہ کہ مختلف تعلیمی ادارہ جوڑ بوتا، یہ انسٹیٹیوشن بوتا، یہ ادارہ بوتا۔ ادارہ بوتا۔ اشانی پروڈکٹ۔ مرچی کہ ما اے گوشگانا کہ ما ایجوکیشن ءَ دیما روگانا۔ ڈپارٹمنٹ است، ظاہر۔ اشانی پروڈکشن کل ادارہانی توکا ظاہر۔ منی مردم شتگ۔ لازم۔ ما گوں فخر ءَ گوشاں۔ ما بازیں فیلڈ ءَ ڈن ءَ بوتگ، مرچی منی پروفیسرز ہستن۔ مختلف فیلڈاں توکا۔ سائنس ءِ توکا، انجینئرنگ شعبہ، ڈاکٹری، میڈیکل فیلڈاں۔ درسیں فیلڈ ساری ءَ مئے وتی یاد ایں۔ تقریباً منی دو میڈیکل آفیسر بوتگ اَنت، ڈاکٹر موسیٰ ہو، دو میڈیکل، بلے مروچی منی کرا ایف سی پی ایس ڈاکٹرانی یک بلائیں لاٹے است۔ است، است، ہاں۔ بلائیں فرق ہے۔ اے بلائیں فرق ہے، یعنی اے یک دیمروی ہے۔ ہاں، دیمروی ہے۔ یعنی اے یک فرد ءَ محنت کتا، یک فرد ءِ سوچ بوتا، فرد ءِ سوچا اے پروڈکشن نا داتا نا۔ من بر منی بازیں میر غوث بخش بزنجو وغیرہ، مئے درسیں پولیٹیکل لیڈرز بوتگاں، سردار عطا اللہ وغیرہ، درسیں چشیں بوتگاں۔ آہاں دگہ ہچ نہ کت۔ موقع رسے اشاں ہمے دوئیں انسٹیٹیوشن جوڑ کتگ۔ بولان میڈیکل کالج، بلوچستان یونیورسٹی۔ چریشی چہ آئی پروڈکشن یک ات کہ ما ایجوکیشن فیلڈ ءَ کمے بہتر بوتگاں۔ تو فرد ءِ رول باز اہم ہے سوسائٹی ڈیولپ کرنے کے واسطہ نا۔ اور درسیں مردمانی جینز، جی۔ اگر ما ہمیں بگوشاں کہ درسیں مردم برابر ہیں، درسیں مردم یکیں سوچاں، اے بوت نہ کن۔ اے بوت نہ کن۔ لہتیں مردمانی توکا ہما خداداد صلاحیت۔ ہاں، وتی جینزانی توکا خداداد صلاحیت انچو ہستیں کہ آ معاشرہ ءَ پروموٹ کنگ ءِ واسطہ باز مزن مزن ہسٹوریکل کار کنن۔ من برا بلوچ سماج ءِ توکا انچیں ہسٹری ہستیں کہ مئے زالبول اشاں بازیں اسٹرگل کتا پہ سماج ءِ دیمروی ءِ واسطہ۔ نوں اے چیز آستہ آستہ انگو سوشل میڈیا اتکا، ایجوکیشن دیما شتا، اے چیز پروموٹ بوگا نا۔ جی۔ اور من باز پر امید ہاں کہ اے چیز دیما رواں، بلوچ سماج دیما رو، اور اجتماعیت دیما کیت ایں، ادارہ انسٹال بوتگاں، ادارہ مزید پالش کنگی۔ پالش کنگی، فعال، مضبوط کنگی۔ مزید، نوں اشاں شیم شیم مردم کے توکا کے، شیم ایمانداریں مردم توکا کے، انچو کہ سوسائٹی گروتھ کاں، شر و گندگ توکا فرق زاں، تو ایشانی توکا شیم مردم کیت ایں۔ ہرچی کہ گند و گسے ہستے نا، اے ہمیں سماج ایک دریا ہے۔ دریا گندیں چیزاں لیپ کن۔ لیپ کن۔ آئی نزوری۔ ہر یکے کہ اگر مخلوق کے رجحان دیما نشو، آ لیپ بی۔ لیپ بی۔ آئی یک یک کن سماج آئی یک یک کن۔ اور آئی زیادہ ما پولیٹیکل نیمگا نہ برا کہ آئی دگہ لتیں چشیں روت ایں۔ بلے اے گندیں مردم آ وسر ول لیپ بی اور شہمیں مردم اشانی جاگہ گرم۔ منی ادارہ اسٹیبلش بوتگ، اے من پالش کنگ لوٹاں۔ پالش۔ جی، باز جوان، لازم پالش کنگ، دیما برگ، گوں فردا پردانی کردار استاں۔ جی، مجید جان، تو چے مزید گیشاں چہ گیش دگہ چے کار کنگ لوٹی مختلفیں شعبہ زندگی توکا، تئی خیالا اس سماجی اجتماعی سوچ گیشاں چہ گیش بوہد دی؟ اچھا، ادا انچو کہ تو یورپ ءِ مثال دان نا، بس کہ اودا مطلب چہ کہ سماجی تنظیمانی تعداد سک باز ہے۔ تو مئے سنگتی گپ ہے کہ صرف لندن ءَ 350 انچیں سماجی تنظیم ہستاں کہ آ عوام ءِ فلاح و بہبود ءِ واسطہ کار کناں۔ جبکہ مئے کرا ادا اے حوالہ چہ سماجی تنظیم باز کم، ہمارا دگہ سماج ءِ نیمگا کہ اجتماعی سوچ بکناں کہ یک عوام ءِ ترقی یا یک عام افراد ءِ ترقی چہ وڑ بوت کنت۔ مطلب کہ ادا ایشیں کہ ادا مساوات بہ بی، عدل بہ بی، انصاف بہ بی۔ مطلب کہ درستانا یکساں، مطلب کہ آ بہ بی، ادا میرٹ بہ بی، میرٹ ءِ سرا عمل درآمد بہ بی۔ ادا کہ ما گندگا ایں کہ انو باز جاگہ ما گوشیں سک باز میرٹ بیگا ایں۔ بلے باز جاگہ انگت تو چارے کہ اودا کم و باز مطلب کہ سفارش و چیز، ای جب تک ای ختم نہ باں، مطلب کہ مکمل کہ آئی توکا میرٹ نے، مکمل انصاف نے، تو آ وڑا مطلب کہ آئی باز کم ایں۔ جی۔ اور مئے نبی صلی اللہ علیہ وسلم، حضور، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یک باز شریں گپے جتگا کہ ادا درستاں چہ بہترین انسان ہما ایں کہ آئی ادب اور اخلاق درستاں چہ شتر بہ بی۔ ادا مطلب شی کہ عربی ءَ را عجمی ءِ سرا اور عجمی ءَ را عربی ءِ سرا فوقیت نہیں۔ ادا ایشی کہ تقوی اور ایمان اور ہما کہ مردم زیادہ با اخلاق ایں یا ہما مردم زیادہ مطلب شی کہ بلے مئے معاشرہ اے وڑ نہ، مجید، ہما کہ دو نمبر ایں آئی حیثیت ایں مئے معاشرہ۔ بلکہ اے پیغمبری گپ وتی جاگہ استاں، بلے مئے معاشرہ اقدار ویلیو غلط بوتگاں چاگرد توکا کہ ہما بدیں کار کاں، ہما معاشرہ توکا حیثیت داری۔ اے المی ایں بلائیں، اے آتی گپ صحیح ایں کہ ایشانی ضرورت است، ضرورت دگری، بلے مئے معاشرہ چونیں جوڑ بوتا۔ جی، ڈاکٹر صاحب، ما اے گڈسرا چیزا تی گپ ایشی کہ ما اے چیزا را نداریں، ما گوشیں کہ آ کہ نیکی مردمے، آ کہ ایماندارے، آ ضرور اگر زندگ نہ بی، آئی مرگ ءَ رند آئی را شریں لفظا چہ یاد کن۔ یا مردمے اگر نیکی کار کن یا سماج ءِ واسطہ یک کار کن، اگر باندا خدا نہ خواستہ وفات بی، گڑا اے گپ بی کہ یک شریں مردمے آ۔ باز جوان۔ اور مطلب ڈاکٹر صاحب، گڈسرا مختصر اگر گپے جن لوٹے، کم یک جملے یا گوں۔ یک جملہ یا ما ہمے گوشی کہ مارا ایجوکیشن ءِ سرا زیادہ توجہ دیگ لوٹی۔ اور ایجوکیشن ءِ ہمراہی ءَ گوں مئے سماج تبدیل بی۔ اگر ما ایجوکیشن ءِ پشتا کپتیں، ما زیادہ پریشان باں۔ اور یک چیز ما بچاریں، بلوچ سماج چونائی اسٹیبلشڈ سماج ایں۔ مئے مہمانداری، مئے براتی، مئے اندگہ رشتہ ہمینچو زیادہ مضبوط ایں کہ آ اگنور کنگ نہ باں۔ اگنور کنگ۔ نو بلے، بلے ہما غریبی و بزگی مردم غریبی نفس نفسی بزگی کتا۔ چہ اکنامیکل پوزیشن نہیں، انچو یک چیز میں بچے، انو ادا مختلف دنیا جنگ و دعوی بوگا نا۔ الخدمت فاؤنڈیشن یک چیز ایسے، درستیں دنیا را فائنانس کنگا نا۔ نو ایشی بلے ما الخدمت فاؤنڈیشن ءِ امید مکن، ما بے وس آں، ما وتی مدد، مردمان مدد کت نہ کناں۔ باز جوان۔ ما معاشی صورت ہمینچو کمزور آں، ہمینچو بدحالی آں کہ ما وتی مردمان مدد کت نہ کناں۔ ایجوکیشن ءِ ہمراہی ءَ منی کلیں چیز انشاءاللہ تبدیل باز جوان۔ ایجوکیشن۔ ڈاکٹر صاحب مہربانی، مجید صاحب تئی مہربانی۔ جی شرپ داراں، ایجوکیشن لازم اہم ایں، پرچہ کہ آ شعور و زان داں مردم ءَ سکین داں، تو اے حوالہ الما کار کنگ ءِ ضرورت ایں۔ شرپ داراں گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار منظور تریں مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔ بس، بس۔ عمامہ ہے تیرا، منبر تیرا، عرش بریں، یا رحمت للعالمین، یا رحمت للعالمین۔